سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها، قل لله المشرق والمغرب، يهدي من يشاء إلى صراط مستقيم۔ نی گوشنت بے وقوفیں مردم کہ کجام چیزا آ پچ کرنیتاں چہ آیانی ہما قبلہا کہ آ ساریا آئی سرا بتگاں۔ بگوش کہ اللہ ئیگ انت مشرق و مغرب، بارت ہر کسا کہ بلوٹیت پہ تچکیں راہا۔ وہدے کہ واجہ صلی اللہ علیہ وسلم چہ مکہ دیم پہ مدینہ ہجرت کت، گڑا 16 یا 17 ماہا اللہ پیغمبرا دیم گوں بیت المقدسا کت و نماز وانت۔ و واجہ لوٹ و واہشت ہمش ات کہ آئی دیم گوں خانہ کعبہ ببی و نماز وانگ ببی، بزاں قبلہ ہما ببی۔ ہمشی واسطہ واجہ دعا لوٹت۔ وتی مبارکیں دیم بار بار گوں آسمان کت پہ ہمے امیدا کہ بلکیں اللہ آئی واہشتا سرجم بکن۔ اللہ واجہ واہشت سرجم کو و دیم گوں بیت اللہ کنگ حکم دات، گڑا یہودیاں و منافقاں کوکار کت، چہ اے بے وقوفاں ہمے یہودی و منافق مراداں۔ وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه، وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله، وما كان الله ليضيع إيمانكم، إن الله بالناس لرءوف رحيم۔ ہمے پیما ما شمارا جوڑ کت میانی امتے، تاکہ شما گواہی بدیت مردمانی سرا و رسول شمئے سرا گواہی داں۔ ما جوڑ نہ کتگ ات ہما قبلہ کہ تو ہمائی سرا بتگئے، بلے پمشا کہ ما بزانیں کہ کئے رندگیری کنت رسول ء و کئے پر تریت وتی پادانی پنزک سرا۔ و اے گران انت بید ہمایانی سرا کہ اللہ پہ راہ آورتگاں۔ و اللہ اے پیم نہ انت کہ برباد بکنت شمئے ایمان آرگا، و بے شک کہ اللہ پہ مردماں مزنیں بزگ کنوک و مہربان انت۔ وسط عربی زبان ء میان ء گوشنت و افضل معنی ہوں دنت۔ ادا اے دوئیں معنی مراداں، بزاں شما میانی و چہ ایدگہ امتاں جوانتر ات کہ شما واجہ امت ء، و ہمے پیما شما میانی مردم ات کہ نہ چو آدگہ امتانی وڑا پیغمبراں دروگ بند کنت و نہ آیاں چہ آیانی جاگہ و شاناں مستر کنے۔ ادا اشی ء سبب بیان بیگا ایں کہ پرچا آئی ء شمارا اے فضیلت و مزنی داتا۔ آ ہمش انت کہ شما آدگہ پیغمبرانی حق ء گواہی ء دیئے۔ اشی تفسیر حدیث ء تہا واجہ صلی اللہ علیہ وسلم ء اے پیما بیان کت کہ قیامت روچا دراہیں پیغمبر لوٹگ باں و آیاں جست کنگ بیت، آیا شما منی پیغام و کلوہ پہ وتی وتی امتاں سر کتگاں؟ آ گوشنت کہ ہئو، ما سر کتگاں۔ گڑا آیانی امتاں جست کنگ بیت کہ اے پیغمبر راست گوشگایاں یا نہ؟ آ گوشنت، حرام بات، ما ہچ سرپد نہ ایں، مارا چہ ہچ دعوت نہ داتگ، بزاں دروگ بنداں۔ گڑا پیغمبراں جست کنگ بیت کہ شما گواہ کیاں؟ آ گوشنت، محمد و آئی امت مئے گواہی ء دنت۔ گڑا اشاں جست کنگ بی۔ اے گوشنت، ہئو، پیغمبر راست گوشاں۔ آیاں اللہ ء پیغام و کلوہ پہ مردماں سر کتگاں۔ اللہ فرمان کنت، شما چون زانے؟ آ گوشنت کہ اے چیز مارا مئے پیغمبر ء گوشتگ اوں۔ صحیح البخاری، تفسیر سورۃ البقرہ۔ بزاں قبلہ ء بدل کنگ ء لوٹ ہمیش ات کہ منافق و شکو چہ راست گوشیں و پہ دلیں مسلمان ء جدا بہ بنت، تاکہ ہر کس آیاں بزانت، زانگ بتنت کہ آیاں اشی سرا کوکار کت و پہ دلیں مسلماناں گوں اے حکم ء اشکنگا دیم گوں بیت اللہ ء کو۔ چہ عبداللہ ابن عمر رضی اللہ عنہما روایت ایں، آ بیان کنت کہ مردم مسجد قباء ء تہا صحب ء نمازا وانگا اتاں۔ اناگہ ہمے میانا مردمے آتک و گوشتے کہ قرآن ء تہا ہمے حکم دیگ بتگ کہ دیما گوں کعبہ ء بکنے۔ اشاں گوں اے ہبر ء اشکنگا ہما دمانا ہمے نماز ء تہا دیم چکرینت و گوں بیت اللہ ء کو۔ صحیح بخاری، تفسیر سورۃ البقرہ۔ بزاں مؤمنانی صفت ہمش انت کہ آ اللہ ء حکما دیما اینگو آنگو نہ کناں، بلکہ ہما ساہتا گردنا جہل کننت، انچو کہ پاک بازیں صحابیانی درور مئے دیما ایں، رضی اللہ عنہم اجمعین۔ براء بن عازب رضی اللہ عنہ بیان کنت، وہدے کہ اے حکم نازل بیت کہ دیما گوں کعبہ بکنے، گڑا صحابیانی دلا ہمے ہبر آت کہ باریں مئے پیسریگیں براتانی حال چی بی کہ آیاں دیم گوں بیت المقدس کتگ و نماز ونتگ و ہمے حالتا ساہ اش داتگ۔ گڑا اللہ ہمے آیت نازل فرمائنت کہ وما کان اللہ لیضیع ایمانکم، بزاں اللہ آیانی مزاں گار نہ کن، پرچا کہ آیانی وہدا حکم ہمے بتگ کہ دیما گوں بیت المقدس بکنے و نماز بوانے و آیاں ہمیش سرا عمل کتگ۔ آیانی وہدا اگاں اے نوکیں حکم نازل بتیں، گڑا آیاں ایش سرا و عمل کت۔ صحیح البخاری، تفسیر سورۃ البقرہ۔ قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون۔ ما گندگائیں تئی دیم ءِ چست بیگا آسمان ءِ نیمگا، نی المیا ما تئی دیما ترینیں ہنچیں قبلہ ءِ نیمگا کہ تو چہ آئیا وش بئے، نی دیما تاب بدیئے با حرمتیں مسیت ءِ نیمگا۔ و ہر کجا کہ شما ببئے، نی دیما تاب بدیت ہمئی نیمگا۔ و بے شک ہما کہ کتاب دیگ بتگنت، آ جوان زاننت کہ اے برحقیں چہ آیانی پرورتگار ءِ نیمگا۔ و اللہ بے خبر نہ انت چہ ہما کاراں کہ آہش کننت۔ ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين۔ و اگاں تو بیارئے و بدیئے کتابیاں ہر پیمیں نشانی، ہنگتا ناروا انت تئی قبلہ ءِ سرا، و تو ہوں آیانی قبلہ ءِ منوک نہ بئے، و نہ آ وت ماں وتا یکدگر ءِ قبلہ ءِ منوک انت۔ و اگاں تو رندا کپت ئے آیانی واہشتانی رند چہ اشیا کہ ترا علم آتک و سر بیت، بے شک تو آ وہدا بئے چہ ظالماں۔ یہودیانی قبلہ صخرہ بیت المقدس ایں و نصارانی قبلہ بیت المقدس ءِ رودرتک ءِ نیمگا ایں۔ بزاں اے وت ماں وتا یک نہ انت، گڑا چہ مسلماناں اے امیتا چہ کجا دارنت کہ مسلمان آیانی ہمراہداریا بکننت؟